را سے شروع ہونے والے اسلامی لڑکوں کے نام: نام راقب، زبان فارسی، معنی امیدوار، منتظر۔ نام رجب، زبان عربی، معنی عزت کرنا، تعظیم کرنا، 7واں اسلامی مہینہ۔ نام رحمان، زبان عربی، معنی شفقت والا، رحم کرنے والا۔ نام رستم، زبان فارسی، معنی دلیر، بہادر، پہلوان۔ نام رشید، زبان عربی، معنی ہدایت یافتہ۔ نام رحمت، زبان عربی، معنی مہربانی، عنایت۔ نام رضا، زبان عربی، معنی راضی ہونا، خوش ہونا۔ نام رضوان، زبان عربی، معنی برکت، خوش ہونا، کسی سے راضی ہونا۔ نام رفیق، زبان عربی، معنی دوست۔ نام رفاقت، زبان عربی، معنی مہربان ہونا، ہمراہی، دوست۔ نام ریاض، زبان عربی، معنی چمکنے والا، بادل۔ نام رمضان، زبان عربی، معنی جلنے والا، سخت گرمی ہونا، اسلامی مہینہ۔ نام رئیس، زبان عربی، معنی امیر، دولت مند، سردار۔ نام راشد، زبان عربی، معنی ہدایت پانے والا، ہدایت یافتہ۔ نام رحیم، زبان عربی، معنی رحم کرنے والا۔